بيورو چيف ضلع دادو ايم ڊي منير لاشاري جي رپورٽ مطابق پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين ۽ وزير خارجه بلاول ڀٽو زرداري طرفان حاليه برساتي ٻوڏ جي نتيجي ۾ آيل تباهي جنهن ۾ هزارين ماڻهن جا اجها ٻوڏ جي برساتي پاڻي ۾ لڙهي ويا ماڻهو کلي آسمان هيٺ ويٺل آهن انهن بي گهر ماڻهن کي پاڪستان پيپلز پارٽي روٽي ڪپڙا اور مڪان جي واعدي مطابق پنهنجي گهر جا مالڪاڻا حق سندن حوالي ڪيا ويا اهڙي تقريب خيرپور ناٿن شاهه ۾ سڪندر علي خونهارو شادي هال ۾ ٿي. پروگرام ۾ پاڪستان پيپلز پارٽي ضلعي دادو جي صدر سردار رفيق احمد جمالي، صوبائي صلاحڪار Fayaz Ali Khan Butt, M P Abdul Aziz Junejo, M N A Irfan Zafar لغاري، پاڪستان پيپلز پارٽي ضلع دادو جي general secretary Sardar Ghulam Dastgir Gorar, D C Dadu Syed Murtaza Shah, Qambar Khan لغاري، انفارميشن سيڪريٽري ممتاز علي جوکيو، قادر چانڊيو، سردار بابر اعجاز خان سيوهول، علي اڪبر کوسو، وڪيل رياض ڏيرو، ايم ڊي منير لاشاري ۽ ٻيا پاڪستان پيپلز پارٽي جا اڳواڻ ٻوڏ متاثرن جي جڳهن جا مالڪاڻا حقوق ڏيندي. ان موقعي تي اڳواڻن خطاب ڪندي چيو ته متاثرن کي پي پي ڪڏهن به اڪيلو نه ڇڏيندي، متاثرن جي اڳتي به مالي سهائتا ڪئي ويندي، هنن چيو ته عوام پي پي سان گڏ آهي.